منهنجا پيارا ساٿيو السلام عليڪم. جناب صدر جيئن ته اڄ مون کي جنهن موضوع تي ڳالهائڻ جو موقعو ڏنو ويو آهي اهو آهي سيرت نبي پاڪ صلي الله عليه واٰله وسلم. جناب صدر هن ڪائنات ۾ خاتم النبي سرور ڪائنات تاجدار مدينه حضرت محمد مصطفيٰ صلي الله عليه واٰله وسلم جن جي مثال سورج ۽ چنڊ وانگر آهي جيڪو غار حرا کان نڪتو پوري دنيا کي روشن ڪري ڇڏيو. جناب صدر جناب صدر اسان جو نبي اهو نبي آهي جنهن جي پوري ڪائنات ۾ اول کان آخر تائين ڪا به مثال ناهي. جناب صدر جناب صدر اسان جي پياري آقا حضرت محمد مصطفيٰ صلي الله عليه واٰله وسلم جن جو نالو مبارڪ کڻڻ سان اسان جا ٻئي چپ چمي ڏئي اسان جي پياري آقا حضرت محمد مصطفيٰ صلي الله عليه واٰله وسلم جن جو نالو مبارڪ کڻن ٿا. جناب صدر جناب صدر اسان جو نبي اهو نبي آهي جنهن جي آمد هر هڪ نبي جي خواهش هئي. اسان اهي خوش نصيب امتي آهيون جنهن کي مديني جهڙو مٺڙو گهوٽ مليو آهي. جناب صدر جناب صدر اسان جي پيدا ٿيندي ئي اسان جي ڪنن ۾ اذان ڏني ويندي آهي ته مبارڪ هجي ته مبارڪ هجي اوهان انهي مصطفيٰ صلي الله عليه واٰله وسلم جن جا امتي آهيو جنهن تي اسان کي اڄ به ناز آهي انشاء الله قيامت جنهن تي عالم جو جنهن تي عالم دو جهان کي ناز آ. جناب صدر جناب صدر آئون اوهان کي اهو ٻڌائيندو هلان ته اسان جي پياري آقا حضرت محمد مصطفيٰ صلي الله عليه واٰله وسلم جن جي زماني کان اڳ اسان جي نياڻين کي زنده دفن ڪيو ويندو اسان جي نياڻين جي جنم کي جهنم بڻايو ويندو انسانن جي تذليل ڪئي ويندي هئي مظلوم عورتن ۽ معصومن تي ظلم ڪيا ويندا هئا طرح طرح جون تڪليفون ڏنيون وينديون هيون جناب صدر جناب صدر اسان جي پياري آقا حضرت محمد مصطفيٰ صلي الله عليه واٰله وسلم جن جي اچڻ سان جهالت جي اونداهي ختم ٿي پوري ڪل ڪائنات جا باطل بت ڪري پيا. پوري ڪل ڪائنات روشن ٿي، اسان انسانن کي اشرف المخلوقات جو درجو مليو، اسان جي نياڻين کي رحمت جو درجو مليو. جناب صدر اڄ اسان وڏي فخر سان دنيا وارن کي ٻڌائيندا آهيون ته اسان اڄ وڏي فخر سان دنيا وارن کي ٻڌائيندا آهيون ته اسان انسان اسان انسان محمد مصطفيٰ صلي الله عليه واٰله وسلم جن جا امتي آهيون جنهن تي اسان کي اڄ به ناز آهي قيامت تائين ناز رهندو. آخر ۾ آئون هي شعر چئي پنهنجي جاء وٺندس. هي دين ته هي دين هي دين محمد مرسل جو، هي دين ته عربي اڪمل جو، هي دين نبي ته نرمل جو، هي دين قريشي ڪامل جو، جنهن ڪاڻ جڙيا هي جڳ ٻئي، جنهن هٿ ۾ شفقت جام اٿئي، سو دين سچو اسلام اٿئي، سو دين سچو اسلام اٿئي. مهرباني.